شنو الانفلونزا ما تركتني ابد، راح يقبط لي شهر انا مريضة، تروح الشاطر من عندي جاي يشرب اعشاب. كيف دارك؟ ثلاثة. يلا يلا. شنو هاي؟ علبة مال مايونيز قديم خلص يعني، ففرغتها يعني علبة كلش قوية، ها ففرغتها قلت تفيد البانكيك، فراح اخليها هسه كده. شوفوا هيك صار وزاد هم يعني، بدي اشوفه يطيح من عنده ولا لا. اكيد يطيح يعني هو صوص. اي والله. هسه شنو راح احمي الطاوة، شوف الطاوة احميها واجرب بيه. طعمه ما بيه شي طيب.